السلام علیکم ناظرین، میں اختر عبرت حاضر خدمت، محبتاں تے نیاز مندی قبول فرمیسو۔ سڄݨو، کافی ݙیہاڑے تھی ڳئن، بالکل ہی کجھ ایویں دور رہ ڳیوں چینل کولوں۔ تے ولا سوچے سے بھئی ٹھیک ہے، جیڑھی محنت لڳی پئی ہے، کوں تھوڑا اڳوں تے اڳواݨ گھن ڄلوں۔ کافی دوستیں دے پرسنل طور نمبریں توں وی میݙے رابطہ تھیندا رہ ڳئے۔ عبرت صاحب، کیوں بھئی، کیا مسئلہ تھی ڳیا جی، تساں بالکل ساݙے نال رابطے چ نہیں ویندے پئے، تہاݙی کوئی ویڈیو نہیں لڳدی پئی۔ میں پہلے ہاں ݙو ویڈیو دوستو لا چکا ہاں، میں اپݨے چینل تے سٹارٹنگ کر چکا ہاں۔ کجھ ضرور مسئلے مسائل ہوندن جیندی وجہ کولوں کجھ بندہ نہیں آ سڳدا پیا ہوندا۔ ولا کجھ محرم دے ایام آ ڳئن، کہیں ڳالھوں وی کجھ سانجھا ڳانڈھا نہیں سے کر سڳے۔ الحمدللہ ہݨ آ ڳئے ہیں پڑ چ انشاءاللہ۔ جیڑھے تھوڑا ڈھیر چینل the time بچدا پئے، اے تساں دوستیں دے میں ذمے لیندا پیاں۔ میݙا اے، میں چینل دا میݙا تھوڑا جیہا ٹائم رہندا پئے سڄݨو۔ میں بالکل ہی تساں مکمل میرے نال سپورٹ کیتی، ایندے کوئی شک نہیں۔ میں تھوڑا آپ پچھوں تے تھی ڳیا، میݙا کجھ پرسنل مجبوریاں ہن۔ اے تے حیاتی ساری تھوڑا مسئلے رہ ویندن، لیکن میں ہݨ توقع اور ڈھیر ساری امید نال ہک دفعہ ولا آ ڳیا کہ تساں سارے سڄݨ میرے نال میݙی سوچ کولوں زیادہ تساں محبت تے پیار ونڈیندے پئے ہو، ولا ونڈیسو سہی۔ میں اے صرف ہݨ جیڑھی دی ویڈیو ہے 2-4 منٹ دی، او میں تہاکوں اے ݙسݨ دی کہ میں چینل تے آ ڳیا، باقاعدہ انشاءاللہ کم کرسوں۔ کجھ ݙیہاڑیں دے اندر اندر، مقصد ہے 2 توں 4 ݙیہاڑیں دے اندر اندر میں سرائیکی ہک ڈرامہ وی تساں کوں سرپرائز ݙیوݨ والا ہاں انشاءاللہ۔ تو میں او وی تہاکوں ہک یادگار پروگرام ݙیوݨ والا ہاں۔ اے غفار خان نال وی میں انشاءاللہ ولا ترتیب کر گھدی ہے کہ سڄݨیں کوں کوئی چنڳا سرپرائز ݙیوں۔ پرینک ریکارڈنگ دی طرفوں ہووے یا کجھ ہووے، کوئی فنی ہووے، تاکہ سڄݨ کھلدے رہ ونڄن، ساݙا شعبہ ہی ہوئے۔ تساں میݙی سڄݨو مکمل پوری ویڈیو ݙٹھی کرو، تاکہ میݙی ڳالھ تہاکوں سمجھ وی آ ونڄے تے کجھ میرے نال سپورٹ وی تھی ویسی۔ سارے سڄݨو، ویڈیو ݙیکھ گھنݨ وی ڳالھ نہیں ہوندی، ولا تساں ایویں کیتا کرو، جیڑھے نویں سڄݨ ہوندن تساں ایویں چا سبسکرائب کر گھدا کرو، ٹلی کھڑکا چھوڑی کرو، تاکہ ہر آوݨ والی ویڈیو میݙی تساں سڄݨیں تک امانتاً پہنچدی رہ ونڄے۔ ولا نال سڄݨیں کوں وی شیئر کر چھوڑیا کرو، تاکہ او سڄݨ وی کجھ ݙیکھ گھنن، سݨ گھنن، کھل گھنن۔ میں اڄ the recording تے غالباً اتنے تک ہئی، لیکن عبرت ہووے تے کیمرے دے سامݨے آوے تے ولا تہاکوں کجھ ڳالھ چنڳی نویں کر نہ ونڄے۔ ایں نہیں، میں کجھ سڄݨیں واسطے کہ روٹھی ڳالݨ دا شوق ہاوی، روٹھی ڳالݨ دا شوق ہاوی، خود کوں ڳالݨ دا شوق ہاوی، روٹھی ڳالݨ دا شوق ہاوی، خود کوں ڳالݨ دا شوق ہاوی۔ وے چنڳا تھئی جو ہاں کڈھا ٻیٹھیں، ݙیݨ پالݨ دا شوق ہاوی۔ سڄݨو، انشاءاللہ ولا نویں رنگ اچ عبرت عنقریب سوہݨے تے من موہݨے روپ اچ ہک دفعہ ولا حاضر خدمت تھیساں۔ اڄ دا میݙا ولا ہک دفعہ ایہو گزارش ہے سارے سڄݨیں کوں کہ تساں میݙی ویڈیو کوں پورا ݙیکھسو، لائک شیئر کریسو، کمنٹس کریسو۔ کمنٹ جو کریسو نا تے دل ٻدھی ویندے جی کہ جیڑھے جیڑھے مٹھے مٹھے سڄݨ ݙیہدے پئے ہوندن۔ تساں میݙا دل جھلویسو، میں ویڈیو انشاءاللہ ڈیلی وائز تے انشاءاللہ ݙیساں۔ ݙیکھݨ تہاݙا کم ہے اور چنڳی ویڈیو ݙیوݨ میݙا کم ہے۔ ایں ٹائم محبتیں دے وچ نیاز مندی نال ولا ہک دفعہ خدمت دے پیش تھی ویسوں۔ سارے سڄݨیں کوں ایں ٹائم اللہ ٻیلی، اللہ سوہݨے دی امان۔